ٻیٹھے نا منحوس، اے ایندی وجہ کر کے سارے معاملات خراب تھیندے پئے۔ اے منحوس بݨیا مہنگائی دا درو۔ ایہو جیہے بندے ہوندے نے، ایہو جیہے بندے ہوندے نے جیڑھے چنڳی بھلی کنی پکی پئی ہوندی ہے، ویندن تے تلوں بھا دا پٹاکا وڄدا ہے، کنی اݙ ویندی ہے۔ اچھا بھائی جان، تہاݙی کیا تعریف ہے جناب؟ تساں، میکوں تاں لڳدا ہے تساں بساں دے اݙے تے کلینڈری تاں نہیں وکریندے؟ نہیں، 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 نہیں۔ ہاں۔ ایسا بالکل نہیں ہے بھئی بساں دے اݙے تے کلینڈری کریندے ہیں۔ نہیں، بھٹھے تے سلھاں تھپیندے وے؟ نہیں، بھٹھے تے سلھاں وی نہیں تھپیندے۔ تہاݙا کاروبار کوئی ہے یا تساں ویہلیاں کھاندے وے؟ کاروبار؟ ہاں۔ کم بڑے کیتے نے آپاں۔ اچھا۔ کوئی کم نہیں چھڈیا پاکستان دے وچ ایسا کوئی۔ نہیں، کیڑھا کم ہے؟ توں کوئی جی ٹی روڈ بݨایا ہے، توں موٹر وے بݨایا ہے، توں ٹرین دی پٹڑی وچھائی ہے، یا ملتان دے سارے پل توں بݨائے نے؟ کم ݙس کیڑھا توں کیتا ہے یار؟ تساں پچھسو تے تاں ہے نا۔ ہاں بھئی، ݙس نا۔ تسی اے پچھو کہ کیڑھا کم نہیں کیتا۔ اچھا۔ دنیا جہان دا کوئی کم نہیں چھڈیا۔ اچھا، مینوں لڳدا توں اس بندے دے رلے تے نہیں آیا؟ ایندے نال تاں بچپن توں یاری۔ بچپن توں یاری؟ ہاں۔ بس وت سبحان اللہ، توں ہی کوئی مفت بر ہوسیں، میکوں لڳدا پیا۔ کاروبار کیا ہے؟ توں اپݨا کاروبار تعریف تاں لوگ کردے رہندے ساݙی۔ اچھا۔ ہاں، جیویں تسی کر رہے ہو۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تہاݙی تعریف ہوندی ہے، تہاݙے جیہا ٻال ڄمے نا، تے دائی جیلے شودی پیسے منگݨ لڳدی ہے، اونوں آہدن، کل آویں بی بی، اڄ کھلے کوئی نہیں۔ ایسی ڳالھ وی نہیں، پرسوں دے وی کہہ ݙیندے ہیں کدی کدی۔ اچھا۔ ہاں۔ نہیں، ویسے تہاݙی تعریف کیا ہے؟ تساں کم کیا کریندے وے؟ کم تاں کوئی وی کر لویندا جیڑھا لبھ جاوے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ مطلب کم تاں کوئی وی کر لویندا جے لبھ جاوے تاں۔ اچھا بھائی جان، تساں مینوں ݙسو، میں تہانوں نادرا دے دفتر دے اڳوں ݙٹھے ہو، بندے نوں سݙ کے آہدے وے، بھائی جان پیسے 50 میری جیب وچ پاؤ تاں ہݨے شناختی کارڈ بݨ ویسی، تساں اوہ تاں نہیں وے؟ جی، اوہ ہاں، لیکن سکھایا تاں تساں آئے۔ جی۔ تساں سکھایا۔ کیا بات ہے، میرا تاں دور دور تک واسطہ کوئی نہیں۔ ہاں، کہیں ٹی وی چینل دی ڳالھ کریاں، کوئی کہیں پروگرام دی ڳالھ کریاں، کہیں خبر دی ڳالھ کریاں، تاں میرا واسطہ بݨدا ہے۔ میرا تاں واسطہ ہی کوئی نہیں۔ میں اتھے کھڑا ہاں نا۔ ہاں۔ بدے داں۔ اچھا خواتین، جی وعلیکم السلام۔ تہاݙا 12,000 روپے نکل آئے۔ بھئی 12,000 نکل آئے تاں ساݙا 12,000 سانوں ݙے ݙیو۔ اچھا نال ہی آکھسن، اچھا اے ݙسو تہاݙا جاز اکاؤنٹ بݨا ہویا ہے؟ بندہ پچھے بھئی تیرا کیا واسطہ ساݙے جاز اکاؤنٹ دے نال؟ اچھا، انہاں دا اصل مقصد ہوندا ہے کہ تہاݙے اکاؤنٹ وچ جیڑھی مݙی کھڑی ہے، اے میں تہانوں سمجھیندا پیاں، تہاکوں کوئی وی ایہو جیہے بندے دی، چٻل آدمی دی کال آوے تاں بالکل کال چاوݨ توں بعد اوندی ڳالھ سݨنی کائنی، کیونکہ کمپنی کݙاہݨ وی اس طریقے دی کال نہیں کریندی، کمپنی کݙاہݨ وی اس طریقے دا رابطہ نہیں کریندی، کیونکہ کمپنی صرف اور صرف، حکومت پاکستان نے صرف میسج والا سلسلہ رکھا ہویا، تہاکوں میسج آسی۔ اگر تہاکوں میسج جینوئن نمبر تے آوے تو یقیناً کال کوئی نہ کریسن، تلے لکھا ہویا سی حکومت پاکستان۔ ایہو جیہا بندہ کال کریسی، السلام علیکم، تساں آکھسو وعلیکم السلام، جی آپ کو مبارک ہو جی۔ بھئی کیڑھی شے دی مبارک ہووے؟ جی تہاݙا 12,000۔ میکوں ہک بندے کال کیتی، میکوں آہدا جی تہاکوں مبارک ہووے، تہاݙا 12,000 نکل آیا۔ میں کہا بھائی جان بڑی مہربانی، تساں ایویں کرو، میں کہا 7,000 آپ رکھ لو، 5,000 میکوں بھیجو۔ اوں توں بعد اوندی کال ہی نہیں آئی۔ تے کوئی انسان دا ٻچہ بݨ، کوئی انسان دے ٻچیاں والا کم کر، جیڑھا دنیا جہان دا ٹھڳاں والا کم ہے توں پکڑوایا۔ تے تہانوں کہیں آکھیا مہنگائی کرن؟ اچھا، میں مہنگائی کیتی؟ مہنگائی۔ اوئے عمران خان دی جند نوں رووو، عمران خان دی جند نوں رووو۔ تساں آوے جیڑھے آہدے وے بلے تے مہراں لاؤ، بلے تے مہراں لاؤ، اے بلے دیاں مہراں دا نتیجہ ہے۔ بالکل چپ چپ ٻیٹھے وے۔ سر، کوئی چپ نہیں۔ ہاں۔ مینوں چیتا آ ڳیا، میں اتھے ذکر کراں گا، جدوں اے الیکشن ہوئے سن، ہاں جی۔ عمران خان صاحب دے۔ جی ہاں۔ بڑیاں نے کہیا، ہاں۔ یار، اے جیڑھا نا بلے تے مہر لا لئیے۔ میں کہیا، یار، لانے آں بلے تے مہر، کیوں نہیں لاندے؟ اچھا۔ لے وی ٻیلیا، میں اس طرح کیتا وی میں گھروں نکلیا، ہاں۔ بڑے آرام نال۔ گھروں کلھے نکلیا وے یا نال کوئی بندہ ہی آ؟ نہیں، میں کلھے ہی، مطلب، گھروں وی نکلیا وے۔ اچھا۔ تے نال کچھ دوستاں نوں میں کہیا، یار، چلو یار۔ نہیں، نہیں، ویکھو، میں تہانوں دساں، رات میرے یعنی تساں ایمانداری دا کم کیتا ہے، میں تہانوں دسنا، الیکشن توں پہلے عمران خان میرے کول آیا خواب وچ، مینوں دس ڳیا، کہندا، میں نے کچھ نہیں کرنا بھائی۔ ہاں۔ میں نے مہنگائی سے ان لوگوں کا خون چوس جانا ہے۔ اچھا۔ میں کہا، یار نہیں تے او جعفری صاحب، او کتھے ڳئے او دعوے جیڑھے کنٹینر تے کھڑو کے ہوندے ہن جی، تہانوں، جس ملک دے وچ پٹرول مہنگا ہو ونڄے، سمجھ لو وزیر اعظم چور ہے، وزیر اعلیٰ چور ہے، او کتھے ڳئے دعوے کہ تہاݙے گھر دا او بل؟ صحیح تے کہہ ڳیا اپݨے بارے، او پہلے تے دس ڳیا۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ او کنٹینر تے اپݨے بارے ہی دس رہیا سی۔ اچھا، ہاں جی، ہاں جی، اچھا۔ سر جی، میری وی سݨ گھنو جی۔ تیری اللہ ہی سݨسی، تیری اللہ ہی سݨسی بی بی۔ مسئلہ کیا ہے؟ مسئلہ دس۔ ݙو ݙیہاڑے تھی ڳئے ساݙا چولہا بند پیا۔ اساں بند کیتا ہے۔ کیوں، لکڑیاں مک ڳئیاں؟ ہاں، ونڄ یار، ٹال توں لکڑیاں لے، چھیتی کر۔ وار وار ویندے کھلوتے ہیں، ونگدے کھلوتے ہیں۔ نہیں، تساں پنݨ والا کم نہ کرو نا بھائی، تساں پنݨ والا کم نہ کرو۔ کو نہ پیندی، اپݨا حق منگدے ہیں۔ حق منگدی ہیں۔ ہاں جی۔ تیرے جہیاں مائیاں ہوندیاں جیڑھی آہدیاں کئی ݙیہاڑے ہو ڳئے گھر دے وچ ٻال بھکھے، ترے دھیاں نوجوان ہن، اڄ دی دیہاڑ دی کوئی مدد تاں کرو چا۔ او مائی، خدا دا خوف کرو۔ اے ملک دے وچ مہنگائی دا سبب اساں حکومت نوں تاں قصوروار ٹھہرینے ہیں، لیکن اساں آپ ہی قصوروار ہیں۔ ہاں۔ سر جی، بھائی، محنت مزدوری کرو، کماؤ۔ اچھا، ݙس، تیرے نال کیا واقعہ ہے، ݙس۔ میں تاں منگ منگ کے تھک ڳئی ہاں، میں تاں رو رو کے تھک ڳئی ہاں۔ اچھا۔ لائن اچ کھلو کھلو تھک ڳئی ہاں۔ توں سپیکر ریکارڈنگ کرا لے نا، آپ نہ منگیا کر۔ اے پتر کول مشورہ لے۔ پتر تیرا نال ودا ہے، توں کول مشورہ لے توں۔ لڳدا یہ کم کریندا رہندا ہے۔ چپ کر توں، میرے کوں پہلے منگݨ ݙے۔ آہو، بس ٹھیک ہے۔ منگݨ ݙے بی بی، اللہ دا نام من، اڄ جمعرات کوئی نہیں، اتوار دی ݙیہاڑ ہے، ٹھیک ہے نا؟ تینوں مشورہ، ہک منٹ، جعفری صاحب، اینوں میں مشورہ ݙینا۔ اچھا، ݙیو، ݙیو، ݙیو۔ بی بی، اگر توں زیادہ کوئی بے روزگار ہے تو تینوں ہک کاروبار میں ݙسینا۔ جی، ݙسو۔ ایسا کاروبار، مشورہ جیڑھا ہے نا، او مفت اچ ہے۔ ہاں۔ ایسا کاروبار کریسیں سہی۔ کھل کے سو پیسے دینے نے کسے دے۔ ہک ٹکے دا خرچہ نہیں، 1 روپے دا خرچہ نہیں، نہ پٹرول دا خرچہ، نہ ڈیزل دا خرچہ، نہ بل، نہ کوئی ڳل۔ ہاں۔ تو کاروبار جعفری صاحب، میں ایسا ݙسیندا پیا، تساں خوش ہوسو۔ یار، بالکل، بالکل، ݙسو تے سہی۔ توں ماسی انج کیتا کر، توں محلے دے وچ لوکاں دیاں چغلیاں لائیاں کر۔ او یار، نہیں، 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 غلط ڳل ہے، انہاں دا منہ کالا ہو جانا بھاری۔ نہیں سر۔ خیال کریا یار۔ اچھا، توں ماسی محلے چ لائیاں کر لوکاں دیاں چغلیاں، توں جیندی چغلی لیسیں، او تینوں 4 آنے ݙیسی۔ میری عمر نال اے چیزاں نہیں ڈھکدیاں۔ ہاں۔ جے میں چغلیاں لاواں، ہاں۔ میں اپݨی قبر خراب کرنی ہے۔ اچھا، قبر دا خیال ہی ہے۔ ہاں جی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نہیں، اگر اجازت دیو تو کوئی بندے دی ڈیوٹی لا لوے، انہاں دی قبر تے روز جھاڑو، توں جھاڑو پھیرنا وی اتھے انہاں دی قبر تے۔ بس۔ تساں ترکا مار ݙیو آ کے۔ کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ گدی نشین تیرے جیندے جی تیکوں لبھ ڳئی ہے۔ جی ہاں۔ اجمل بھٹی۔ گدی نشین۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اے تیری قبر دے اتے ݙیوے ٻلیسی۔ اور سر جی، میں اڄ حق منگݨ آئی بیٹھی ہاں۔ او بی بی، حق منگݨ آئی بیٹھی ہے تے کہیں عدالت وچ مر، حق منگݨ آئی بیٹھی ہے، اساں تے حق بیٹھے بنے نے۔ اساں آپ اپݨا حق منگدے بیٹھے ہیں۔ سانوں 72 سال ہو ڳئے نے، اساں اپݨے صوبے دا حق بیٹھے منگدے ہیں، سانوں ساݙا حق نہیں ملا۔ اساں تیرا حق کتھوں لے کے ݙیوں تینوں؟ ہائے، ہائے۔ تہاݙے ایݙے وݙے چینل ہے جھوک ٹی وی دا، کیوں نہ میرے کوں حق ݙیو؟ ایہو اساں، ایہو لوکاں دے اپݨے، سب توں پہلے اساں اپݨے صوبہ سرائیکستان دا حق منگسوں۔ جیلے ساݙا حق ساکوں مل ویسی تے اساں اپݨے وسیب دے ہر بندے کوں حق ݙیسوں۔ او بھاویں پنجابی ٻولݨ والا ہے، او بھاویں پشتو ٻولݨ والا ہے، بھاویں بلوچی ٻولݨ والا ہے، بھاویں اردو ٻولݨ والا ہے، اساں ساریاں کوں حق ݙیسوں۔ پہلے ساکوں ساݙا حق نہیں ملا، تیکوں تیرا حق ݙیسوں۔ اساں بے حق بݨے بیٹھے ہیں۔ تہاکوں دعاواں ݙیساں، سارے بچیاں کوں دعاواں ݙیساں۔ اچھا ماسی، اے ݙس، اے چھوہر تیرے نال آئے؟ نہیں، میرے نال نہیں۔ ہیں؟ رکشے تے رلے نہیں سی آئے؟ آہو۔ رکشے تے تیرے نال آئے۔ اے تے جٹ بعد آ سچ اوندا لال سوٹ آئی۔ ہیں؟ میرے کوں کیا پتہ کون رکشے نہیں، نہیں، او ݙسدا پیا، کہندا اوندا لال سوٹ سی۔ جی خواتین و حضرات، پروگرام بٹ کڑک تساں ݙیہدے پئے ہو، تہاکوں کیسا لڳدا پیا؟ کال ضرور کریسو، تہاݙی کال دے اساں منتظر ہونے۔ ساݙے پروگرام دا ویلا صرف اور صرف باقی رہ ڳیا وے 40 منٹ دا، اور 40 منٹ وچ اساں تہاکوں ڈھیر سارے گاوݨے سݨویسوں، ڈھیر ساریاں بٹاں سݨویسوں، ڈھیر ساری گپ شپ سݨویسوں۔ اور یقیناً تساں وسیب وچ بیٹھے ہو، پردیس وچ بیٹھے ہو، جتھاں وی بیٹھے ہو، اللہ پاک تہاݙی خیر کرے، ہمیشہ سلامت رہو، وسدے رہو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، جوانیاں ماݨو۔ ورتاوا ضروری ہے، پروگرام دا ورتاوا کریسو، ایں پروگرام کوں اڳی تے شیئر کریندے آسو، سڄݨاں ٻیلیاں کوں شیئر کریسو اور انہاں لوگاں کوں شیئر کریسو۔ اور جیویں کہ او بس دے وچ لکھا ہوندا نا، جیب کترے توں ہوشیار رہوائے، ایہو جیہے بندے کوں پروگرام شیئر نہیں کرنا، نہیں تے نال ہی تہاکوں فون کر کے آکھ ݙیسی، میرے کول تاں پیکج کائنی، پہلے بیلنس دے پیسے بھیجݨے پوسن، ول پروگرام ݙیکھسی۔ تے خواتین و حضرات، پروگرام وچ ساکوں کال کریسو، تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے، 0300 4955 582 تہاݙے تے ساݙے رابطے the number ہے۔ تہاݙے تے ساݙا ساتھ رہسی 11 وڄے تک۔ اور ٹائم we بھڄدا پئے، بھنبھیر دی طرح ٹائم بھڄدا پئے۔ تے خادم جعفری صاحب، کوئی زندگی دا کوڑ سݨواؤ آ۔ آ کوڑ یا سچ، او کہندے نے کہ یار جڳ بیتی سݨاواں یا ہڈ بیتی سݨاواں، ہے نا جی؟ ڳل ایویں ہی ہے۔ لیکن چلو، جڳ بیتی یا ہڈ بیتی، اسیں جڳ بیتی اس طرح کوئی معاشرے دے وچ جتھے کتے وی جانے آں، سانوں بہت زیادہ جگہ تے ویسے تے خوشی دی نصیب ہی ہوندی ہے، اس مالک دا بہت لکھ لکھ شکر ہے۔ ٹھیک ہو ڳیا نا جی؟ لیکن کجھ ایسی جگہ وی نے جتھے خاص طور تے میرے کجھ دیگر فنکار، جیویں اس طرح بھائی ہونی وی بیٹھے نے، سارے ہی اسی فن نال وابستہ واں، لیکن اے دوستاں دے واسطے سانوں بٹ کڑک دا پروگرام، کیوں جو اسی دوستاں دے وچ خوشیاں چاہنے آں کہ انہاں دے وچ خوشیاں ونڈیے۔ ٹھیک ہو ڳیا نا جی؟ تے اس دے وچ آ کے خاص طور تے اس وقت تے بڑا دکھ ہوندا ہے جدوں اسی فنکار لوگ یا ساݙے فنکاراں لوگاں توں ہٹ کے ویسے معاشرے، دیگر معاشرے وچ جیویں اے میڈم صاحبہ فرما رہے سن کہ اپݨے حقوق، یعنی کہ دیکھو ہر جگہ تے حق تلفی ہی ہو رہی ہے۔ مزدور نوں مزدور دی پوری مزدوری نہیں مل رہی۔ تھوڑا جیہا اچا ٻولیسو سرکار۔ ہاں، مینوں پتہ تہانوں ݙورا سݨدا ہے، میں اچی ٻولاں گا جناب۔ ہاں، میں اصل تے کناں اچ تیل کوئی نہیں پایا نا، ہفتہ تھی ڳیا۔ تے میں جناب اے کہݨا چاہواں گا کہ خاص طور تے مزدور نوں مزدوری نہیں پوری ملدی، جس طرح جناب۔ جی ہاں۔ ٹھیک ہو ڳیا نا جی؟ اس طرح دی حق تلفی کافی ساݙے اس دنیا جہان تے ہو رہی ہے۔ بس میں تمام مسلمان دوستاں نوں کہواں گا اور کہ دوستو، مہربانی کرو یار، مر جاݨا ہے، جہان چھڈ جاݨا ہے، اس دنیا توں کجھ نہیں لے جاݨا۔ خان صاحب، مینوں ڳالھ یاد آ ڳئی۔ اڄ اخبار دے اُتے خبر لڳی پئی آئی۔ جی۔ 31 تاریخ کوں پاکستان دے وچ ہر شے دا، کھاوݨ پیوݨ والی چیز دا ادھا ریٹ ہوندا پیا۔ نہیں۔ اے ہݨ میری ڳالھ سݨو، جیڑھا اے مہینہ جا رہے ہیں، اے تے ویسے 28 دا، 31 کدوں آ ڳئی؟ اچھا، ول میں بھل ڳیا ساں۔ اے ڳالھ آ۔ ہاں، میں بھل ڳیا ساں، جی، جی۔ ورنہ میں اخبار دے اُتے خبر پڑھی آئی کہ عمران خان صاحب اس مہینے دی 31 تاریخ نوں پاکستان دے وچ جتنے جتنے لوگ ہن، انہاں واسطے خوشخبری دی ڳالھ ہے کہ کھاوݨ پیوݨ والیاں جتنیاں چیزاں ہن، انہاں دا 50% عمران خان صاحب ڈسکاؤنٹ کریندے پئے۔ پٹرول جیڑھا ہے، او 500 روپے لیٹر تھیندا پیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پھر میرا خیال ہے، گھیو تے آپے 2000 روپے کلو ہو جائے گا۔ سر، بھاویں، ݙیکھو، اے عوام بڑی امیر عوام ہے۔ ہاں۔ بھاویں 5000 روپے کلو ہی ہووے، تساں گھن کے کھاوݨا ہی کھاوݨا۔ آصف خان جی، ڳالھ اس طرح ہے کہ تسی لیکن کھاوݨا تے پیٹ بھر کے کھاوݨا ہے۔ جی سائیں۔ جعفری صاحب، کیا کہہ رہے؟ میں آصف خان کولوں پچھݨا چاہ رہیا سی بھئی اے وی گھریلو عورت، فنکاراں دے نال نال اے وی گھریلو نے، او وی گھریلو عورت۔ جی ہاں۔ کہ انہاں نوں کیویں لڳدا ہے کہ جدوں ہݨ اے سبزی یا کوئی سامان منگواندے نے تے کی اچھا، اے میڈم آصف صاحبہ، تساں ݙسو کہ جس ٹائم، کیونکہ عورتاں دا کھاوݨ پیوݨ دی چیزاں دے نال زیادہ واسطہ رہندا ہے۔ ہاں جی، اوہی نا جی۔ تساں کیا سمجھدے وے کہ جس ٹائم سبزی گھنݨ ویندے وے، پالک اتھوں 50 روپے کلو ملے، آلو 150 روپے کلو ملن، ہاں۔ وصل 200 روپے کلو ملن، تے تساں اوں ٹائم تہاݙے کیا مطلب تاثرات ہوندے؟ اس ٹائم اسیں جی بہت زیادہ سوچدے رہندے پہلے تے۔ اچھا۔ پھر ضروری لینا پیندا۔ اچھا۔ تساں ایویں کیتا کرو نا۔ اے دعاواں ݙینے عمران خان نوں جنہیں اینی مہنگائی کیتی۔ تہانوں اڄ ہک مشورہ ݙیواں۔ جی۔ تساں ہݨ جس ٹائم سبزی لوݨ واسطے ویݨا ہے نا، سبزی والے دکاندار نوں آکھݨا ہے کہ ایویں کر بھئی ہک چھٹانک آلو ݙے ݙے۔ ہائے ہائے ہائے۔ ادھی چھٹانک وصل ݙے ݙے۔ جی۔ تے تولا ہک مرچاں ݙے ݙے۔ اس طریقے نال مکس سبزیاں تساں ساریاں لے لیسو۔ بݨسن۔ کی سرکار چڑی نوں کھواݨی ہے جناب؟ کھاوݨ واسطے تاں نہ بݨسن تاں ویکھدے رہواں گے۔ نہیں، او تے چڑی نوں بݨاوݨا، او تے چڑی دا سارا۔ خواتین و حضرات، سݨدے ہیں خوبصورت ڳاوݨا، اور ڳاوݨے توں بعد ول واپس آسوں، اور ول انشاءاللہ تعالیٰ بٹ کڑاک دا سلسلہ ایویں جاری و ساری رہسی۔ تہاݙے تے سارے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 4955 582 ہے، اور یقیناً تہاکوں یاد رہسی۔ اور سڄݨو، ساکوں کال کریسو، کال ضرور کریسو، کیونکہ کال دے اساں منتظر رہسوں۔ اور سݨدے ہیں خوبصورت ڳاوݨا۔ جی میڈم، کیا سݨویندے پئے وے؟ گانا سݨا رہے جی، ݙیکھاں نہ تیکوں سݨواؤ جی سانوں۔ جی۔ اپݨی پسند دا گانا اچھا ہے۔ واہ، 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 جعفری، جیو جعفری۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ تے واہ واہ۔ ہاں ٻݙ ویندا ہے میرا سڄݨ۔ خواتین و حضرات، ڳاوݨا ایسا پیارا سوہݨا ہے کہ میکوں ہݨ ہک ݙوہڑا یاد آ ڳیا کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ۔ سبحان اللہ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ عمران صاحب، اے تہاݙی نذر ہے اور تمام دوستاں دی نذر ہے اور جھوک ٹی وی ݙیکھݨ والیں دی نذر ہے۔ اچھا، عمران بھائی دی بڑی ساری محنت ہے، بڑی ساری جدوجہد ہے۔ اے جیڑھا سارا ٹوٹل پروگرام تہاݙے تک پہنچدا پیا ہے، اے عمران بھائی دا میں تھورائت ہاں، جیڑھے کیمرے دے پچھوں ٻہہ کے سوہݨے سوہݨے اینگل بݨا کے، سوہݨے سوہݨے، مطلب شاٹ گھن کے تہاݙے تک پروگرام پہنچیندے پئن۔ تے دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ جی ہو۔ خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا بالکل ہݨ نیڑے والے پاسے لڳدا ویندا پیا ہے۔ صرف 28 منٹ دا باقی پروگرام رہ ڳیا ہے۔ تے ڈھیر ساریاں کالاں کریسو۔ اڄ میں ݙیکھݨا چاہنا کہ کتنے دوست ہن جیڑھے ساݙے جھوک ٹی وی نال محبت کریندے ہن، پیار کریندے ہن، اور کیونکہ پروگرام دے آخر والے پاسے اساں ویسوں تے اساں ڳاوݨے وی ڈھیر سارے سݨنے ہن، اور ساکوں کال کریسو۔ تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 4955582، تہاݙے تے ساݙے رابطے the number ہے، اور یقیناً تہاکوں ساݙا نمبر یاد ہوسی۔ اور باقی اے فنکاراں دی عادت ہوندی ہے، فنکار جتھاں ٻیٹھے انہاں کوں اے نہیں پتہ ہوندا کہ ساݙا پروگرام لائیو چلدا پیا ہے، او اپݨی بس بس نہ کریں تاں انہاں دا ٹکر ہضم نہیں تھیندا۔ تے اے مجبوری ہوندی ہے فنکاراں دی، کیونکہ فنکار ایسے لوگ ہوندے ہن۔ اتے خواتین و حضرات، اساں ݙیہدے ہیں، کیونکہ پروگرام دے دوران ساکوں ہک کال آندی پئی ہے، اساں نہیں گھن سڳے۔ کوشش کیتی کرو کہ ڳاوݨے دے دوران ساکوں کال نہ کیتی کرو، اور ڳاوݨا جس ٹائم مک ونڄے ول کال کیتی کرو، تاکہ تہاݙی کال وی ساݙے واسطے اہم ہوندی ہے۔ اور گلوکار دا، کیونکہ موشن جیڑھا ہوندا نا، گلوکار the motion ترٹ ویندا ہے ڳاوݨا ڳاندے ڳاندے، اگر او ڳاوݨا سپیڈ، سپیڈ، اے ݙٹھے وے، سپیڈ، سپیڈ، سپیڈ ترٹ ویندی ہے، تے سپیڈ دا خیال رکھا کرو۔ کال ضروری ہوندی ہے، کال وی کیتی کرو۔ اور کیونکہ اڄ دا پروگرام بٹ کڑاک، آئندہ توں انشاءاللہ تعالیٰ 9 توں گھن کے 11 وڄے تک 2 گھنٹے دا لائیو پروگرام سݨسو۔ اور انشاءاللہ تعالیٰ جعفری صاحب کیونکہ میوزک ڈائریکٹر وی ہن۔ اور ݙیہدے جی پہلا کالر کون ہے اڄ دے پروگرام دا؟ السلام علیکم۔ جی جی، وعلیکم السلام جی، رضوان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ جی، اللہ دا احسان سئیں، کون اور کتھوں سئیں؟ جی، میں سرگودھا سے بول رہا ہوں، نعمان۔ اچھا، سرگودھا توں۔ جی نعمان صاحب، کیا حال چال ہے سئیں؟ ویلکم، ست بسم اللہ جی آیاں کوں جناب، جھوک T V H D programme but کڑاک۔ جی، آپ کا پروگرام بڑا اچھا جا رہا ہے، ہم لوگ دیکھ رہے ہیں سب بڑے شوق سے۔ اچھا جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، مہربانی سئیں، مہربانی۔ تے پروگرام دا ورتاوا وی ضروری ہوندا ہے اور پروگرام کوں اڳی تے شیئر کریسو دوستاں کوں جناب، اور تہاݙیاں محبتاں دا بے حد تھورائت ہاں۔ جھوک ٹی وی دا پروگرام بٹ کڑاک کافی ݙینہاں بعد آیا ہے بھائی جان، تے کیا آکھسو نعمان صاحب، اڄ دا پروگرام کیسا لڳدا پیا؟ بہت اچھا پروگرام ہے اور ہم لوگ تو یہی کہیں گے کہ آپ یہ پروگرام ایسے کرتے رہیں تاکہ لوگ اس کو بڑا انجوائے کرتے ہیں۔ بہت شکریہ، بہت مہربانی جناب۔ آخر دے وچ کوئی پیغام ݙیوݨا چاہسو جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں؟ جی جی، آپ کا جو آج کا ٹاپک ہے یہ جی خواتین و حضرات، کال کٹی ڳئی ہے، کیونکہ اے دوست جیڑھے کال کریندے ٻیٹھے ہوندے ہن تے ڈھیر سارے دوست ہوندے ہن جیڑھے فون the number ملائی ٻیٹھے ہوندے ہن، جنہاں دی کوشش ہوندی ہے کہ اساں منٹ توں پہلے کال ساری لڳ ونڄے، ساݙی کال لڳ ونڄے۔ تے ایویں ہی ساکوں بڑی خوشی تھیندی ہے جس ٹائم کوئی کالر ساکوں کال کریندا ہے۔ تے خواتین و حضرات، ہݨ اساں بٹ کڑاک والے پاسے آنے ہیں، کیونکہ پروگرام دا ویلا بالکل ایویں بھڄدا ویندا ہے، ایویں بھنبھیری دی طرح بھڄدا ویندا ہے۔ جیویں پروگرام دا ویلا بھڄدا ویندا ہے، تساں پروگرام کوں وی ایویں بھڄیسو، لوگاں کوں شیئر کریسو، ورتاوا کریسو، دوستاں تک پروگرام پڄیسو۔ انشاءاللہ تعالیٰ اڳلے اتوار کوں خوبصورت آوازاں تہاکوں اساں ہر اتوار نویں توں نواں گلوکار سݨویسوں، فنکار وی نویں توں نویں اساں کوشش کریسوں کہ تہاݙے تک گھن کے آندے رہوں۔ تے اچھا بھائی جان، تساں اے ݙسو بھئی اڄ کل تہاݙا کاروبار کیا ہے؟ میرا سائیں اڄ کل کاروبار شروع کیتا ہویا ہے۔ گھر ونڄ کے لوکاں دے 12,000 روپیہ ݙینا۔ 12,000 روپے گھر ونڄ کے ݙینا؟ گھر ونڄ کے توڑ ݙینا۔ بعض اوقات عورت نہیں آ سڳدی، ٻڈھی ہوندی، بزرگ ہوندی، او نہیں آ سڳدی۔ اچھا۔ تے انہاں نوں ونڄ کے توڑ گھر ونڄ کے ݙینا۔ تیری حالانکہ شکل توں بالکل نہیں لڳدا کہ توں ایݙا ایماندار ہوسیں۔ ٹھیک ہے، تیرا کیا واسطہ انہاں 12,000 نال؟ 12,000 دا بڑا رابطہ ہے۔ سر جی، کدی کدی پتہ کی ہوندا ہے؟ ہاں جی۔ جا رہے ہوئے نا محلے دے وچ، بے اکثر کوئی گھر جا رہے ہوئے، کوئی بچہ شے لئی ودا ہوئے نا، اینوں ویکھ کے لکا لیندا ہے۔ کیوں؟ کھوہ لیندا ہے۔ اچھا۔ ڈر ہوندا ہے کھوہ نہ لوے۔ تہاݙا یعنی ایندے نال کوئی پراݨا واسطہ ہے، میکوں لڳدا پیا ہے تہاݙا کنیکشن ہے۔ اچھا، 12,000 روپے جیڑھے تساں ݙیندے وے بھائی جان، اوندے تہاݙا کوئی ذاتی سارے ماشاءاللہ فنکاراں کوں، ٹھیک ہے، اور بھائی جان آئے ہوئے نے، جیکٹ پاتی ہے، انہاں دا نام میکوں نہیں آندا، اور سیمی خان ٻیٹھی ہے، نال آسیہ صاحبہ آئی ٻیٹھی ہے، گلوکارہ، گانا میں سݨدا ٻیٹھا ہمی۔ تے معذرت بھائی جان، معذرت، بہت بہت زیادہ معذرت۔ ہاں، نہیں، کوئی مسئلہ کوئی نہیں جناب ملک صاحب، تساں وݙے لوگ ہیوے، وݙے آرٹسٹ ہیوے، اور وݙے فنکار، وݙے آرٹسٹ جیڑھے ہوندے ہن، انہاں دی مصروفیت وی ہوندی ہے۔ اصل ڳالھ ہے کہ کیونکہ پروگرام جیڑھا ہے، لائیو پروگرام، ایکوں بڑی ساری دنیا تانگھ دے وچ ہوندی ہے تے او جی، جی۔ بݨیندی ٻیٹھی ہوندی ہے، او انتظار وچ ہوندے ہن کہ کیلے ساݙے دھرتی دے فنکار آسن، اساں جھٹ کھل ہاسے نال وقت گزار گھنسوں۔ تے کوئی مسئلہ کائنی، انشاءاللہ تعالیٰ اڳلے اتوار زندگی نے وفا کیتی تے تساں میں سر، میں ول ہک واری رضوان صاحب معذرت، لیکن میکوں لالے دا ہک شجاع آبادی دا شعر جیڑھا نا، جیڑھا اکثر آہدا ہئی اور تیرے درمیان آہدا ہئی، تے میکوں ایویں ݙو ٻول ہن، آکھو تے اجازت ہووے تاں میں گنگنا ݙیواں، متاں اوندی یاد آ ونڄے۔ جی، بسم اللہ سائیں۔ شعر لبھݨ ڳئے وے سائیں۔ کل ڈھول میݙے گھر آوݨا ہا، کل ڈھول میݙے گھر آوݨا ہا، میں گھر دا تاک ولایا نی۔ کنڈ نال نی لائی بستر تے، سر نال سراݨے لایا نی۔ لب سرخی نال میں لال کیتے، ول کہیں دے نال الایا نہیں۔ پر ہے ارمان دی ڳالھ شاکر، او جئیں آوݨا ہا، او آیا نہیں۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ خواتین و حضرات، ساݙے نال موجود ہن جناب امیر تاج صاحب، جیڑھے کہ منیر تاج صاحب دے چھوٹے بھائی ہن اور میݙے بھرا وی ہن، میݙے شاگرد وی ہن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے امیر حسین، اڄ میں آن ایئر ہک پروگرام دے وچ ہک ڳالھ ضروری سمجھداں کہ منیر تاج دی جیڑھی یاد ہے، اونکوں اگر تساں ایں طریقے نال زندہ رکھیسو تے ول میکوں ذرا مشکل لڳدا پئے، کیونکہ جیڑھا لائیو پروگرام اساں 8 ݙینہاں بعد کرݨا ہے، ایندے واسطے عہد کر گھنو کہ مینہ آوے، انھیری آوے۔ تہاکوں پتہ ہے کہ منیر تاج صاحب وسدی بارش وچ وی پروگرام وچ آندے رہے، پتہ ہے نا تہاکوں ایں ڳالھ دا؟ جی، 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 جی۔ کیونکہ لوگ جیڑھے نا پوری دنیا دے وچ لوگ پروگرام دی انتظار وچ ہوندن کہ کیڑھے ٹائم پروگرام بٹ کڑاک آسی اور اساں پروگرام وچ آسوں۔ میں تہاݙی مجبوری کوں سمجھ سڳداں، لیکن جیڑھے ساݙے ناظرین ہن، جیڑھے ساݙے پروگرام ݙیکھݨ والے لوگ ہن، انہاں کوں تاں اساں اپݨی ہک ہک بندے کوں اپݨی مجبوری نہیں ݙس سڳدے۔ لیکن چلو، تساں پروگرام وچ کال کیتی ہے، ایسی کوئی ڳالھ کائنی۔ اڄ دی غلطی ڳئی گزر ڳئی، کوئی مسئلہ کائنی۔ تے باقی جناب، آئندہ واسطے ایں پروگرام دا خیال رکھیسو۔ اگر تساں واقعتاً ہی منیر تاج نال تساں محبت کریندے وے اور منیر تاج دے، اے سمجھدے وے کہ منیر تاج نے تہاݙا ہتھ میݙے ہتھ وچ پکڑایا ہے، تاں ول برائے مہربانی ایں پروگرام واسطے غلطی دی گنجائش جیڑھی ہے، او ناقابل معافی ہوسی۔ زندگی بخیر، زندگی بخیر، کیونکہ اے تاج صاحب میرے استاد محترم منیر تاج صاحب، میرے وݙے بھائی منیر تاج صاحب، میرے والد محترم منیر تاج صاحب اور جناب وݙا بھائی رضوان صاحب، اے میں ضرور کہ ایں ݙوہڑے نال یاد تازہ تھی ویسی۔ جی۔ بہت مہربانی جناب، دعاواں وچ یاد کریسو جناب، اللہ تعالیٰ خوش رکھے پوری ٹیم کوں، اللہ تعالیٰ اپݨے ہسدا وسدا رکھے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، اساں نال گفتگو کریندے پئے ہن امیر تاج صاحب، جیڑھے کہ منیر تاج صاحب دے شاگرد وی ہن، بھائی وی ہن، میرے وی شاگرد ہن۔ اڄ دے پروگرام دے وچ اساں تہاکوں، او نہیں آ سڳے، انہاں دی کوئی مجبوری ہے، تے انشاءاللہ تعالیٰ نیکسٹ پروگرام دے وچ او ساݙے نال ہوسن، اور یقیناً تہاکوں پروگرام اے زیادہ مزیدار لڳسی۔ اساں کوشش کریسوں کہ اساں منیر تاج صاحب ہوراں دی یاد کوں زندہ رکھوں اور اساں اپݨے ناظرین کوں خوش رکھ سڳوں، اساں اپݨے ناظرین تک خوشیاں پہنچا سڳوں۔ تے خواتین و حضرات، ایویں تساں جڑے رہوݨے جھوک ٹی وی وسیب دی آواز دے نال، اور ساݙے پروگرام دا ویلا جیڑھا ہے او صرف 15 منٹ باقی رہ ڳیا ہے۔ تے میں چاہنا کہ میڈم آسیہ صاحبہ کول کوئی گاوݨا سݨ گھنوں۔ تے میڈم، کوئی گاوݨے سݨواوݨ دا موڈ ہے نا؟ جی، جی۔ ہاں جی، سݨدے ہیں خوبصورت کوئی گاوݨا تے ول جیڑھا نا واپسی آسوں۔ تے خواتین و حضرات، تساں وی ساکوں پروگرام وچ کال کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ تے سݨدے ہیں خوبصورت گاوݨا۔ جی سر۔ ساہیوال تے اوکاڑے لڳا جاندا، ساہیوال تے اوکاڑے لڳا جاندا، ملتان ساݙا دور کوئی نہ، ملتان ساݙا دور کوئی نہ۔ ساہیوال تے اوکاڑے لڳا جاندا، ساہیوال تے اوکاڑے لڳا جاندا، ملتان ساݙا دور کوئی نہ، سوہݨیا، ملتان ساݙا دور کوئی نہ۔ جنت اتے میرا کیتی دل نہیں سی توڑیا، ہائے، دل نہیں سی توڑیا۔ جنت اتے میرا کیتی دل نہیں سی توڑیا، ہائے، دل نہیں سی توڑیا۔ میرا آکھا چنا توں تے کدی نہیں سی موڑیا، توں تے کدی نہیں سی موڑیا۔ کیتے آکھے لڳ میتھوں مکھ موڑا، کیتے آکھے لڳ میتھوں مکھ موڑا، تے میرا تاں قصور کوئی نہ سوہݨیا، ملتان ساݙا دور کوئی نہ۔ رکھی راہواں من کے، ہائے رکھی راہواں من کے۔ جعفری ہوݨی آ جا، میں تے رکھی راہواں من کے، رکھی راہواں من کے۔ توں جے نہ آیا تے نئیں جاݨا اتھوں ہل کے، میں نئیں جاݨا اتھوں ہل کے۔ تیری راہواں وچ میں مر جاواں، تیری راہواں وچ میں مر جاواں، اے مینوں منظور کوئی نہ سوہݨیا، ملتان ساݙا دور کوئی نہ۔ ساہیوال تے اوکاڑے لڳا جانا، ساہیوال تے اوکاڑے لڳا جانا، ملتان ساݙا دور کوئی نہ سوہݨیا، ملتان ساݙا دور کوئی نہ سوہݨیا، میرا تاں قصور کوئی نہ سوہݨیا، ملتان ساݙا دور کوئی نہ سوہݨیا، ملتان ساݙا دور کوئی نہ سوہݨیا، ملتان ساݙا دور کوئی نہ۔ کوئی نہ، کمال، بہت زبردست، خوبصورت ڳاوݨا میڈم نے ساکوں سݨوایا، اور اے ڳاوݨا میڈم دا اپݨا لکھا ہویا ہے، خواتین و حضرات۔ اور خواتین و حضرات، کیونکہ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، اور میں ہݨ چاہساں کہ اساں سرائیکی اجرک ڈے the جیویں کہ موقع ہے، سرائیکی اجرک ڈے they موقع دے اتے سرائیکی گیت سݨوں، ول پروگرام دے آخر والے پاسے ویسوں، آخری پیغام۔ میں ہک شعر سݨا ݙیواں؟ ہاں جی، سݨواؤ جی، تہاݙا شعر کیوں ایسا بھی نہ ہووے۔ مار لے جگہ جیڑھی مارنی، مار لے۔ میں پاڳل تیرے پچھوں۔ اچھا۔ میں پاڳل تیرے پچھوں۔ اڳاں۔ میں پاڳل تیرے پچھوں۔ اڳاں تاں بھونک۔ توں پاڳل کہیں ٻئے دے پچھوں۔ اچھا۔ اڳلا پاڳل اوندے پچھوں۔ اچھا۔ پچھلا پاڳل اوندے پچھوں۔ سارے پاڳل اڳوں پچھوں۔ ہائے، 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 ہائے۔ واہ جی۔ اے شعر ہے۔ اے شعر ہے۔ واہ جی واہ۔ اے شعر ویکھو، میں سمجھیا بھئی شاید کجھ سچی مچی شعر پیا سݨیندا ہے۔ شعر ہوندا ایہو جیہا، اڳ پاݨی دا جوڑ وی کوئی نہیں۔ ماشاءاللہ۔ ہاں، ماشاءاللہ۔ خان صاحب۔ جی۔ اڳ پاݨی دا جوڑ وی کوئی نہیں تے دکھاں درداں دا توڑ وی کوئی نہیں۔ واہ واہ۔ اڳ پاݨی دا جوڑ وی کوئی نہیں تے دکھاں درداں دا توڑ وی کوئی نہیں۔ اکو ہووے چنڳا ہے بلیا، بہتے سڄݨاں دی لوڑ وی کوئی نہیں۔ بہت اچھا۔ میں وی اجازت ہووے ہک شعر سݨاواں؟ جی۔ اجازت ہووے ہک شعر سݨاواں؟ جی، جی، ہکو سݨواوݨے۔ ہک شعر۔ ہاں، ٹھیک ہے۔ ہو ڳیا پورا۔ چلو ٹھیک ہے۔ ہاں، خواتین و حضرات، سرائیکی ترانہ سݨدے ہیں کیونکہ اجرک ڈے the موقع ہے، اور اے ترانہ ساݙے کیونکہ جتنے سانگ وی ہوندے ہن اور جھوک ٹی وی دے اپݨے سانگ ہوندے ہن، ساݙا ترانہ انشاءاللہ تعالیٰ عنقریب جھوک ٹی وی توں آن ایئر تھیندا پئے۔ سرائیکی ترانہ سݨدے ہیں، سرائیکی ترانہ۔ آؤ نیلی اجرک پاؤں سینگیاں، نالے گیت وسیب دے ڳاؤں سینگیاں۔ خواتین و حضرات، اے ترانہ بڑی جلدی جھوک ٹی وی توں آن ایئر تھیندا پیا ہے۔ اور ہݨ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ آخر دے وچ اڄ دے مہماناں کولوں پیغام گھنسوں اور اوں توں بعد ول تہاݙے کولوں اجازت چاہسوں۔ اڳلے اتوار پروگرام بٹ کڑاک 9 توں 11 وڄے تک ݙیکھݨا نہ بھلسو، ضرور ݙیکھسو پروگرام۔ اساکوں کال وی کیتی کرو، پروگرام کوں شیئر وی کیتا کرو۔ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ آخر دے وچ تمام اڄ دے مہماناں کولوں پیغام گھنسوں کہ اڄ دے پروگرام دے بارے وچ کیا فرمیندن اور اڄ دے حوالے نال کیا پیغام ݙیندن۔ جی نوجوان، سب توں پہلے اساں تہاݙے کولوں اڄ دے پروگرام دے حوالے نال علی صاحب پیغام گھنسوں، کیا پیغام ݙیسو؟ اڄ پروگرام بٹ کڑاک اچ آ کے، جھوک ٹی وی تے آ کے کیسا لڳدا پیا؟ جناب، بڑا اچھا لڳا، بڑا انٹرٹینمنٹ اور بڑا اچھا انجوائے کیتا ہے اور تقریباً عوام نے وی کیتا، فینس ہن، سارے نے بڑا اچھا انجوائے کیتا، بڑا مزہ آیا، میں تو بڑا مزہ آیا۔ تے بڑا کیا پیغام ݙیسو ݙیکھݨ والیاں کوں جھوک؟ ݙیکھݨ والے جناب، تسی ویکھو پروگرام ہر اتوار نوں 9 توں 11 تک اسی سارے موجود ہوں گے، نویں نویں فنکار وی اسی تو لے آواں گے اتھے۔ ہاں جی میڈم، تہاݙے والے پاسے آساں، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، کیا پیغام ݙیسو؟ اڄ پروگرام بٹ کڑاک دے وچ آ کے کیسا لڳا؟ پچھ رہے بس ساݙا پروگرام اچھا لڳے گا نا، انہاں نوں سانوں ݙسݨ گے۔ جی، جی، بالکل۔ ساݙا دل خوش ہووے گا، اسی پھر اس توں اچھا پروگرام کراں گے۔ جی، بالکل ایویں ڳالھ ہے۔ تے جی ماسی، اڄ دے پروگرام دے بارے چ کیا کمنٹس ہن، کیا فرمیسیں، کیا آکھسیں تے کیا بݨی تیرے نال؟ میرے کوں تاں 12,000 روپے ہی نہیں ملے۔ 12,000 کروڑ۔ 12,000 واسطے ایویں کر، چوک 12 تے کپڑا وچھا ٻہہ، ہک ہک روپیہ لوک ݙیسن، اللہ کریسی 6 مہینے تک 12,000 تھی ویسی۔ ساݙی نہیں ݙیندے، 1 روپیہ وی نہیں ݙیندے۔ تے کیا آکھسیں اڄ دے پروگرام دے بارے چ؟ ساݙی تاں پتہ ہے کہ سارے پروگرام منیر تاج صاحب کردے ہن۔ اوندی کمی بہت زیادہ محسوس تھیندی پئی ہے۔ ہݨ ساکوں تھیندی رہسی ساری زندگی۔ ہاں جی، بالکل، خواتین و حضرات، جعفری صاحب، اڄ دے پروگرام دے بارے چ کیا فرمیسو، کیونکہ پروگرام دے اساں آخر والے پاسے ویندے پئے ہیں، تاں کیا آکھسو جناب؟ میں اڄ دے پروگرام دی وساطت دے نال سب دوستاں نوں ایہ پیغام دیاں گا کہ دوستو، اپنائیت رکھو، بھائی چارہ جیڑھا ہے، ایہ بہت وݙی چیز ہے۔ بھائی چارہ آپس دے وچ رکھو، ایہ نہ دیکھو کہ یار، اسی آپ روٹی رڄ کے کھا لئی تے ہمسائے دا حالات نہیں۔ ہر چیز نوں دیکھ بھال کے چلو یار، ساݙے نبی پاک وی ایہی کہہ ڳئے نے یار۔ جی۔ ٹھیک ہے نا، اس چیز تے ضرور آؤ بھئی، ایہ میں دوستاں نوں پیغام دیاں گا، خاص طور تے جھوک ٹی وی دی وساطت نال اور اس پروگرام بٹ کڑاک دی وساطت نال کہ دوستو، بھائی چارے نوں ضرور اہمیت ہے۔ جی بالکل، ایندے وچ کوئی شک ہے نہیں۔ میں جعفری صاحب تہاݙی ڳالھ کوں اڳے تے ودھارے والے پاسے گھن کے ویساں کہ ݙیکھو، زندگی دا کوئی پتہ کائنی، ساہ کہیں ویلے وی ختم تھی سڳدے۔ ساہ پرائے ہن، باقی سب کجھ ساݙا اپݨا ہے۔ تے اساں بڑا سارا ماݨ کرینے ہیں کوٹھیاں دا، پنجارواں دا، دولت دا، یقین منو وزارتاں دا۔ خدا دی قسم، آخر اساں مݨا مݨ مٹی دے تلے ٻہݨے۔ اپݨے کوشش کرو کہ اچھے اعمال، اچھے کم کرو، اینجھے کم کرو، اینجھے کم کرو، اینجھے کم کرو کہ تساں مثال بݨ کے رہ ونڄو۔ منیر تاج صاحب ساݙے نال ایویں سفر کریندے رہسن۔ ٻئے بہت سارے آرٹسٹ، بہت سارے فنکار، مطلب ساݙے نال عارف بھٹی صاحب ہن، ساݙے ملتان دے بڑی اچھی آواز دے مالک ہن، ایں ٹائم ساݙے درمیان موجود کائنی۔ غفور ملک صاحب ہمیشہ ساݙے نال ایویں سفر کریندے رہسن، جنہاں نے عرصہ 45 سال سرائیکی دھرتی واسطے، سرائیکی کاز واسطے، ڈرامہ، فلم، میگزین، اخبارات، ٹی وی چینل، بڑا سارا کم کیتا، لیکن ایں ٹائم کائنی۔ ایویں ہک ݙیہاڑ تساں، اساں وی ہک مثال بݨ کے رہ ویسوں۔ اساں ایں دنیا تے کائنا ہوسوں، لیکن لوک ساکوں اچھے الفاظاں اچ تاں یاد کریسن کہ اگر اساں کہیں دے کم آئے ہوسوں، اگر اساں کہیں دے نال اچھا ورتاوا کیتا ہوسی، اساں کہیں دے ݙکھ سکھ دے وچ نال کھڑے ہوسوں۔ تے اجمل بھٹی صاحب، کیا فرمیسو اڄ دے پروگرام دے آخر اچ؟ میں آکھاں ایہو آکھساں عوام کوں بن بڑا مزہ آیا۔ بڑا مزہ آیا۔ بڑا مزہ آیا۔ ہݨ دل آہدے میں تھائیں سم پواں۔ جے اڄ راتی انہیں روٹی کائنی کھاوݨی کہ اتنا مزہ آیا۔ تے خواتین و حضرات، اپݨی عادت دے مطابق آخر دے وچ میاں محمد صاحب دا اے شعر، کیونکہ اے شعر انسان دی زندگی دا فلسفہ ہے۔ اے شعر انسان دی زندگی دی عکاسی کریندا ہے کہ میاں محمد صاحب نے بڑا خوب فرمایا ہے کہ دنیا اتے رکھ فقیرا ایسا بین کھلوݨ۔ دنیا اتے رکھ فقیرا ایسا بین کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ اپݨی زندگی کوں بݨاؤ اتنے خوبصورت، اپݨی زندگی کوں اتنا چنڳا بݨاؤ، چنڳے کم کرو، او کم کرو کہ جیڑھے مثال قائم کرن، او کم کرو کہ جیڑھے تہاکوں مر کے وی لوک یاد رکھیندے رہون۔ اپݨی زندگی دے وچ ایسا رویہ رکھو، اپݨی دولت جیڑھی ہے اوندا صحیح استعمال کرو، غریب و غربا دے کم آوݨی چاہیدی ہے۔ انہاں لوکاں، کیونکہ اللہ رب العزت رزق ایں واسطے نہیں ݙیندا کہ اساں اوندے نال عیاشی کروں، نہیں۔ اللہ رب العزت رزق ایں واسطے زیادہ ݙیندا ہے کہ میں ایں بندے کوں رزق ݙیندا پیاں، اے مخلوق خدا دے کم آسی، اے لوکاں دے کم آسی، اے لوکاں چ ورتاوا کریسی۔ تے خواتین و حضرات، پروگرام دے آخر دے وچ ایہا ڳالھ کریساں کہ اگر زندگی نے وفا کیتی تے اڳلے پروگرام وچ حاضر تھیسوں، اگر مر ڳئے تاں ساکوں معاف کریسو، ساݙے واسطے دعا کریسو، کیونکہ میں ہݨ میرا دل بالکل ݙر ڳیا ہے۔ یقیناً میں اپݨا ہر پروگرام اپݨی زندگی دا آخری پروگرام سمجھ کے کرینا، کیونکہ جیڑھا پروگرام میں کیتی ٻیٹھاں، اے تہاݙا ہے۔ جیڑھا اڳلا پروگرام ہوسی، پتہ نہیں میرے نصیب وچ ہے وی سہی یا کائنا۔ تے میں اپݨے ہر پروگرام کوں اپݨی زندگی دا آخری پروگرام سمجھ کے کرینا۔ آخر دے وچ ول او سرائیکی ترانہ جیڑھا کہ اساں شروع توں پروگرام دے سݨا ہئی، اے تساں جھوک ٹی وی توں ݙٹھا ہوسی، اے جیڑھا ترانہ نیلی اجرک آلا ہے یا صوبہ سرائیکستان آلا ہے، اے ساݙے ملتان دی بڑی خوبصورت آواز دی مالک ہن، صوبیہ ملک صاحبہ، ریڈیو پاکستان اور ٹی وی دی بڑی خوبصورت آواز دی مالک ہن، اے انہاں دا ترانہ ہے۔ اور انشاءاللہ تعالیٰ ایں اجرک ڈے they اتے جھوک ٹی وی پنج ترانے آن ایئر کریندا پیا ہے۔ مختلف گلوکاراں دی آواز ہے۔ میں ݙسیندا ونڄاں کہ تہاکوں تانگھ راہسی۔ اے ساݙے کولوں، مطلب، صوبیہ ملک دی آواز دے وچ وی ترانے ہن۔ ساݙے کول رفیق ساحل صاحب دی آواز وچ وی ترانے ہن۔ اور ساݙے کول چاہت علی خان ایک بڑا خوبصورت آواز دا مالک ہے، نوجوان گلوکار ہے، اوندی آواز وچ وی ہن۔ انشاءاللہ تعالیٰ اجرک ڈے they اتے خوبصورت ترانے اساں توں پیش کریسوں۔ لیکن کوشش کیتی کرو کہ جتنی اساں محنت کرینے ہیں، ݙیکھو نا، اتنی ساری سنگت کوں اکٹھا کیتا ہے، ایندے وچ بڑی ساری جدوجہد ہے۔ پروگراماں کوں ضرور شیئر کیتا کرو، لائک اور کمنٹس کیتا کرو، اور پروگرام دے کمنٹس وچ ضرور ݙسا کرو۔ اڄ دے پروگرام وچ اگر کوئی غلطی، کوئی کوتاہی رہ ڳئی ہے، کوئی اگر کمی کوتاہی رہ ڳئی ہے، تے ضرور ساکوں ݙسیسو تاکہ اساں اڳلے پروگرام دے وچ اوں چیز دی اصلاح کروں۔ تے آخر تے سݨدے ہیں ترانہ اور ول تہاݙے کول اجازت چاہسوں۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔